ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا۔ اے مئے پرورتگار، آیاں دو سری عذاب بدے و آیانی سرا پٹ بکاں، مزنیں پٹے۔ امام طاووس رحمہ اللہ بیان کنت کہ چہ سادتنا مراد سردار و قومانی کماشیں مردماں و چہ کبراءنا مذہبی و دینی پیشونک مستر مراداں۔ تفسیر ابن کثیر۔ بزاں قیامت روچا گمراہیں مردم افسوس کننت کہ دریگتیں ما اے گمراہیں کماش و مذہبی پیشونکانی رندگیری مکتیں، مرچی ما پرے حالا نہ بتیں۔ اے آیاتانی تہا ہما مردمانی واسطہ بلاہیں بیم ہست کہ آ بے اینگر و آنگرا و بے پٹ و لوٹا و وتی قوم سروک و مذہبی پیشونکانی رندا کپتگاں و اشیا نچارنت کہ کجا اشانی کار و حکم قرآن و حدیث خلاف ایں و کجا خلاف نہ ایں۔ باید انت کہ دردمندیں مسلمان وتی ای روش و ای کوریں تقلید بابتا فکر بکناں، چون مبیت کہ آیانی گمراہیں سروک و کماش و دینی پیشونک آیاں پہ دوزہا سر بکناں و ای ہبر آیاں ہما روچا یاد بے کہ آ روچ یاد کپگ ہچ کار ندنت۔